بسم الله الرحمن الرحيم. الحمد لله الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. آية باب من حقق التوحيد دخل الجنة بغير حساب. باب من حقق التوحيد، نما توحيد رقمس، نما توحيد يقنس، دخل الجنة، جنة سين جتشورا في بابا بغير حساب، قرنا على ملتي حساب ملتي. قول الله تعالى، جتش ربي قلتيتي في بابا: إن إبراهيم، إبراهيم نته، إن إبراهيم نبي الله إبراهيم كان نته أمة قانتا لله، دريبيات قانتا لله، قال ربي فرتارته، حنيفا، باطل هندر غر دين حقا مقادته غرادته، ولم يكن من المشركين. إبراهيم كن انتانه ور ربي جنا وان براغي بري گبر الرانتاني يجي. وقال أماس نجي: والذين هم بربهم لا يشركون. مؤمن توتا جتشون أمو الذين إسانووني بربهم لا يشركون، ربي ثاني وأن تكلم هنجنتيسني يجي. عن حسين بن عبد الرحمن، حسين بن عبد الرحمن رئيس وديسي، قال نجي: كنت عند سعيد بن جبير برت انتهيجي. فقال نجي دبا سعيد بن جبير خن فقال نجي: أيكم رأى الكوكب؟ أين خيسنيتو خمي خيسنيتو أرجي أركيجي الذي انقض البارحة، إذا تنبوتي أرجي إذا تنبوتي خمي خيسنيتو سنر أرجيجي. فقلت: أنا، أنا أرجين جيني. ثم قلت إيجاسين جيني: أما إني لم أكن في الصلاة، أما أني يرو نرجي أرقصون أن صلاة تنجرون جيني يجي، ولكني مو أكن هاجن لدغت ننشنينني. قال: فما صنعت؟ إيجوشني نمتسوني هو مال في قوة دبهين أنجيجي. قلت ننجين: ارتقيت في التنكره. قال نجي: فما حملك على ذلك؟ فكرة وخنرت مالت سخاسين أنجيجي. قلت ننجي دبا حديث حدثنا الشعبي، حديث دقوتنا خاسي قال شعبي نوديس. قال شعبي سنجي، قال نجي أنتم وما حدثكم؟ مالي سنوديس جين سعيدي خنجاني بيه، وما حدثكم؟ مالي سني أوديسي جين. قلت نجيني: حدثنا نوف ديسه عن بريدة ابن الحصيب، بريدة المحصيب ران أوديسي، أنه قال، بريدان كن نجي: لا رقيته إلا من عين أو حمة. وافق تاني يو إجابوداتي افتاتي ملي تكاهولي دافتاتي ملي. قال: قد أحسن. تبا أنيو جان؟ سعيد بن جبير كان جان: قد أحسن، دقا توله، من انتهى إلى ما سمع، قروان دقيه هجيران نمنكي ويواتوليه يجين. ولكن حدثنا، أمو كان عجنو نوفو ديسي، ابن عباس رضي الله عنه، عبد الله المباسي وديس رب الرجال تجي، عن النبي صلى الله عليه وسلم، نبي رافوديت وديسي، أنه قال، نبي ربي نجي: عرضت علي الأمم، أمتاتنا الرفد مجي، فرأيت النبي وياك يا مبنا نبي ربي كنجي: عرضت علي الأمم، أمتات بيقوتون الرفد مجي، فرأيت النبي، نبي لا نركه، ومعه الرهط، خنيسة وجن جماواتك شو تقجرجي، والنبي، نبي لا نركه، ومعه الرجل والرجلان، خلينا من تقو في لما يسوى جنجرو وجي ورثة تمنى ونمتقو في لما الله. والنبي، نبي لا نركه، وليس معه أحد، خنم تكلم تلمن نجي. إذ رفع لي سواد عظيم، وقا خلنا فالفودم توتا قدا تكون الفودم جمع قدا. فظننت نيادي أنهم أمتي، سانسون أمتخيته لا. فقيل لي، نانجامجي: هذا موسى وقومه. برجا توني قدان كن جمان قدان نتيجانا قرتخوني موسى في أمة ساخة ست أمنيه. فنظرت ammalleen ilaale jee fi sawaadun caziimin caziimun. Ammas naa mul'ate, ammas tuuta guddaa jammaa guddaa sanarra guddaatiin naa mul'ate jedhu. فقيل لي naan jaame هذه أمتك. Tuunni jammaan guddaan dirqi namaa dilli namaa akkasitti iyyaan agartu kuni ummata keetii naan jaan. ومعهم isaanii wajjiniin, ammaas tuuta guddaa sanii wajjin, 70,000, nam 70,000 yookaan ammoo salfii 70,000tu jira. يدخلون الجنة بغير حساب ولا عذاب. بغير حساب، حساب marammariidhaan malatti، ولا عذاب qixaaxaan malatti ka jannata seenuuf taa'u bunaan janje. Yaa rabbi, san irraa nu taasisi, yaa ilaahi. Haaya. ثم نهض eegasiini dabre، فدخل منزله galmasaa qubsumasaa seene. فخاض الناس biittiin seente، في أولئك ummata san keessatti, jammaa san keessa yookaan ammoo warra 70,000, salfii 70,000 san hisaabaan malatti jannata seentu sun haasaa wala seenanii jee. فقال بعضهم gariin isaanii ni jaan, gariin sahaabootaa jechuun، فلعلهم الذين صحبوا رسول الله صلى الله عليه وسلم. Ni yaanna, ni herreyna, warra rasuula saahiba ta'uun oolan isaan san kana jaan jee gariin sahaabootaa. وقال بعضهم gariin isaaniitiin ni jaan، فلعلهم ni herreganii yaada، الذين ولدوا في الإسلام islaaminaa keessa dhalatan ta'uudhaan yaada, lakkii kasii miti jeen jee. فلم يشركوا بالله شيئا waa takka illee rabbitti hin gandeessin jaan jee. وذكروا أشياء واحد دبتن جدوبة. فخرج عليهم رسول الله صلى الله عليه وسلم رسول ربي رتقب جي، فأخبروه وديسن، فقال رسول النجي هم الذين لا يسترقون ولا يكتوون ولا يتطيرون وعلى ربهم يتوكلون. هم الذين isaanowwan salfiiwwan hisaabaan malatti jannata seentutu 70,000 san، الذين لا يسترقون warreen fitti hin qaraane، ولا يكتوون warreen waa fitti hin babarreessine، ولا يتطيرون ka raagan dhaqanne، وعلى ربهم يتوكلون warra rabbuma irratti hirkatu qofaa. فقام عكاشة عكاشة lafaa kee duba عكاشة بن محصن، فقال نجي ادعو الله أن يجعلني منهم. يا رسول الله، ربنا خرجك ربنا أمة سنرانا قدو. قال رسول نجي أنت منهم إسان الراهي. ثم قام رجل آخر قربان براد قول نخي، فقال رسول الله نجي ادعو الله رسولي نجابر ادعو الله أن يجعلني منهم ربنا كيسان رانا قدو مي ربنا خدو وجين ننس. فقال رسول نجي سبقك بها عكاشة إسان راسي أقروسن gaafachuudhaan okaashaatu si dura dabre, atilleen isaanumarraa deemii jeen jechuudha. Ati isaanirraa himiti hin jenne laal. ادعو الله أن يجعلني منهم فقال سبقك بها عكاشة gaafii tana na gaafachuudhaan okaashaa si dura dabre, hayyee deemii jeen rasuuliin صلى الله عليه وسلم. Akkas inshallah irratti asitti ni gana fakkaata dheeraa ta'e. الله سبحانه وتعالى أعلم.